أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أفمن زين له سوء عمله فرآه حسنا فإن الله يضل من يشاء ويهدي من يشاء فلا تذهب نفسك عليهم حسرات إن الله عليم بما يصنعون. والله الذي أرسل الرياح فتثير سحابا فسقناه إلى بلد ميت فأحيينا به الأرض بعد موتها كذلك النشور. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين، صلاة الله وسلامه على سيد الأنبياء والمرسلين خاتم النبيين محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. কাল যখন তুই আয়াত তেলাওয়াত করুন গেলি হতে ইতিজাবি তরখাস করুন আখারাতে বারাত ইনসানা যে কে দুনিয়া ভিতর আখারাতে সিলসিলা ধোকা দিতে এসে তে ধোকা পছন্দ বড় সাংলো তো খাস করুন শৈতান যে কে এই ধোকা ভিতর ফেলতল তে কে দুশ্মন ওর হম তে যেন দূর হচ্ছে কোশিস করুছি তাকিদ করুন গেলি হতে এনে নিকি আমাল করুছে ওদের তরফ ইবদান গেলি হতে এটা আল্লাহ তালা আপলে নবিয়া তসল্লি দেন যা সবাব আপলো কানুন বয়ান করতে বটে আনি তেজন আখরতে হরিকো দুসরে আয়তে ভিতরে ইশারা করতে বটে ফরমাউতা আফমান জিয়িনা লাহু সুউ আমালিহি ফারাআহু হাসানা কত মানুষ যে কোনা তেজে নখটে আমল সুগড় করুন দখড়ুন গেলা তো দেখা সহি ওল খতে বটে فإن الله يضل من يشاء ويهدي من يشاء بشك الله تعالى جي كونا چاہتا گمراہ کرتا جي كونا چاہتا ہدایت دیتا فلا تذهب نفسك عليهم حسرات تنچر افسوس کرن تمی اپلاک تکلیف دو نخا ان الله عليم بما يصنعون تن جي کائیں کرتے واٹے اللہ تعالی ہر چیزیں واقف واٹے والله الذي أرسل الرياح الله تو جيكون هوا فتوتا فتثير سحابا جيكون تي هوا موتي دھونوتا فسقناه إلى بلد ميت أمي تجن بنجر زمينة سكرلي زمينة سيراب کرتا فأحيينا به الأرض بعد موتها أني زمينة سكون ظلامت بيدكا زندہ کرتا تجن كذلك النشور اشيكس ميلا مك دوبارہ زندہ کرنو تلے اے اللہ تعالی مثال دن پستے وڈے اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم دے ویلے تسلی کو اسے اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم پریشانی دتی ہوتی تی مانچا جے گن تی مانچے غلط واٹے پر ہوتے ہوتے اپن بار بار تن کا سمجھوتا تن ولخین آئے غلط واٹے پر کر لگن واٹے فونسے دن جان باد ہوتے ہیں ہیجن دن کا پریشانی دھتے ہوتی اپلی کمزوری برو نوخد ہوتے کہ مجھے سنگنا بیتر کا ایک کمی ایشی دھت میں سمزور لے دن کا برابر دانا ہے جائے اپلی بیتر کو محسوس کرتے ہوتے ہیں انی دن جو پر افسوس کرتے کہ کھکا دن اسی کرتے ہوتے ہیں فَلَعَلَّكَ بَاخِعُ النَّفْسَكَ لَا يَكُونُ مُؤْمِنِي دوسری آیتیں بیتر اللہ تعالیٰ سنگلا دے کہ تین ایمان اڑنا تلان جاؤں سکتا تمہیں اپلا پن مرتے لے یعنی تمہیں آزمان آزمان خود گھٹن ہوتے لے اٹلو کو پٹر پڑو نہ ہاتھ دیں جے تمہیں افسوس کرو نہ ہاتھ وہ اللہ سے فیصلہ تیس سنگتا کہ بعض منچے جو گنتے رہتا خراب غلط کام کرتا لیکن دیکھا غلط برون ان خطا دلا بیتر احساس رہتا اپن غلط کرتا برون ان خطا تین کا توبہ چی توفیق اکثر ملتا کیکا تین پریشان کو رہتا کہ اپن غلط کام کرتے باتے کرو ترین تنکا اللہ تفین عام طور پر توبہ کروچی رجوع کروچی توفیق ملتا لیکن تھوکڑی مانچے وٹے غلط کام کرتا تکا صحیح ولخون کرتا کفر اختیار کرتا صحیح ولخون کرتا
غلط بدعتوں اختیار کرتا ہے صحیح والخون کرتا ہے، نقطے کا مت پڑھون رہتا تھے کہ صحیح والخون کرتا ہے، صحیح والخون جے کن غلط کام کرتا ہے تن بھی توفہ توبہ مانگے نہیں کرتا، کہ کہتے ہیں کہ صحیح والخون کرتا ہے، اس لیے مانچا عام طور پر توبہ تھی توفیق ملنا ہے تیدہ اللہ تعالیٰ پستا افمن زیین له سوء عملی زیین بلا سگڑ کرو نکڑ لہا سوء بلا خراب عمل بلا خون کہ تو مانو جے کونا تیدو عمل سگڑ کرن دہڑ لا، یعنی شیطان تیجے غلط عمل کو صحیح کرن پیش کرتے وٹے، تو اسی بل خطے وٹے کہ میں جے کہیں کرتے میں کس صحیح باقی سمو غلط، حالانکہ تو غلط کرتے وٹے فرآہو حسنا تیگا تو نکے بل خطے وٹے صحیح بل خطے وٹے سگڑ بل خطے وٹے کہ میں کہلے صحیح کرن، یعنی کہ ہو مانوس یعنی تو مانوس جے کونا تیہی حالت نہ ہے ادھو کہ یعنی برابر نہ ہو سکتا کہ جے کنتی مانشا اللہ تعالیٰ صحیح وارد کرتے وٹے یعنی تو صحیح ہجو پر سالتے وٹے نہیں مانوس غلط ہجو پر سالتے وٹے غلط چیز صحیح ہوتا مل خطے وٹے ان دو کی دانی برابر نہ ہو سکتا نہ ہو سکے نہ کہا سب بلتا اللہ تعالیٰ سنتا فَإِنَّ اللَّهَ يُضِلُّ مَنْ يَشَّاءُ وَيَهْدِي مَنْ يَشَّاءُ اللہ سو قانون اللہ جے کو نہ چاہتا صحیح وٹے پر لن دور کرتا جے کو نہ چاہتا صحیح واٹ دہڑتا صحیح واٹے کی توفیق دیتا اللہ سو اللہ جی مرضی تھی اللہ والخطا کہ کونا صحیح واٹے اوپر دھرونا نکے کونا غلط واٹے اوپر کا سوڑنا نکے اللہ والخطا انسانا جی دلا بتر جے کہیں خوبیوں یا خامیوں رہتا نکی نقطی چیزوں رہتا انسانا جی جے کنتی سوچ رہتا نکی نقطی انسانا جی کنتی اعمال رہتا نکی نقطے تجھے مطابق اللہ فیصلہ کرتا ایک منشا بھی تر نکے کام کرو کی صلاحیت کرنا ہے دیکھا نقطے کاموں پر کو چھوڑتا ایک مانو صحیح نہ ہو سکتا دیکھا صحیح وارڈ کرتا اللہ تعالیٰ تاں سب بول لے موجی مرد نہ ہوں چیتے تمہیں کیا پریشان دیتا اللہ جی نبیہ تسلی دیتے وٹے کہ فَإِنَّ اللَّهَ يُضِلُّ مَنْ يَشَاءُ وَيَهْدِي مَنْ يَشَاءُ اللہ جی کونہ چاہتا گمراہ کرتا صحیح واٹے پر دور کرتا جی کونہ چاہتا اللہ ہدایت دیتا پھر تم کا پریشان دوں چیز کا ضرورت ہے فلا تذهب نفسك عليهم حسرات حسرت بلن کنتیوں چیز جو کنتی ہم کا ملن نتیجہ پر مانو افسوس کرتا اللہ بلتا کہ تمہیں تنچوں پر افسوس کرن اپنے جوا تکلیف دونا خات تمہیں تنچوں پر افسوس کرن اپنے جوا تکلیف دونا خات کہ تم کھگا گمراہ داتے واٹے کتلی شفیق کتلی مہربان ہوتے اللہ جی نبی صلی اللہ علیہ وسلم میں ازموں سکھینا بار بار تن کا اصول سمجھوتے ہوتے اوڑن بوڑ تن ولختے ہوتے بجو ہم چیز لو مانو تو فٹ فٹ دو اللہ کے نبی خود پریشان ہوتے تھے کہ کیا ہے ایمان ہٹنے اپنے جو طرح ازموتے ہوتے گھٹتے ہوتے جوا دن کی تکلیف جاتے ہوتی اللہ بنتا اپلا پن تمہیں تکلیف دو نہ خاتم ان اللہ علیم بما یصنعون ان جے کہیں کرتے وٹے اللہ ہر چیز واقف وٹے اللہ سوت پلتے وٹے سوت آئی کرتے وٹے اللہ سوت کلتا تیجے مطابق اللہ حساب دن دلو تم چی کا غلطی نہ تیجے بہتر تم ہی پریشان نہ ہونا خط تیجے مچے گنتی تن کا غیر غلط فہمی ہوتی یہ میلا مت دوبارہ اللہ کسی زندہ کرتا رہو اللہ مختلف مثال دے رہے ہیں کوئی مثال دوسرے ٹاور کو اس کی مثال دلاتے ہیں اللہ سنگتا کہ واللہ الذی ارسل الریاح ریاح بنا ہوا اللہ کا ہوا پھٹوتے ہیں اسمانوں پر ہمیں بول کر ہوا پلے جن سالتا نہ ہوا اللہ پھٹولن کا جاؤں جے اللہ پھٹوے نہ تو دنیا کی طرح ہوا ہے نہ فتثیر صحابا اسار یسیر بلن دھوڑو چے صحاب بلا موٹ اسمنا اوپر جگن دی موڑ رہتا ہوا تے کے دھوڑو تا کھینگ اسو کس اپلی مردن تی موڑ کو تے یہ دلن پوس پڑنا پلتا تھا میں ہمچے گاؤں پر موڑ رہتا ہوا آئے تے کے دوسرے کڑے ورتا یا اللہ چے حکمت نہ اونچے کنتے ٹھوار پوس پڑو چے ایسے اللہ چے حکمت تی ہوا تی موٹی تنگا مرتا فتثیر صحابا فسقناہ الی بلد میت سکنا ہو سکا اس کے بولن پانی پیوں گا لوچے سکنا ہو بولن امی پیوں گلتا تے پانی تے موٹی تلے بلدن مئی الا بلدن مئی تی تے گاواں بتر جے کندے گاؤں سکون رہتا مرون رہتا مرون بولن سکون رہتا تیگا کہیں جھاڑے ماڑے رہنا ہے تن رہنا ہے ایک دم سکون گرلی زمین اسی دگڑتا کہ میلی لے تی زمین جے بتر تے پانی گالون تی زمین جے میں سراب کرتا فاحیینا بہ الارض بعد موتہ تیجن میلا مک کی زمین میں دوبارہ زندہ کرتا جی سکلی زمین میں پانی پڑتا کنجو رہنا ایک تن کو رہنا یہ کہتا تھا پاؤس پڑتا
आम्ही पलतात की ती जमीन जिंदा जाता तिचे भीतर तर येतात पासवे पासवे झाडे माडे येतात इजी दगडता एक मेलेली चीज दुबारा जिंदा झाली अल्लाह म्हणतात कदालिक नुशूर नुशूर बोला मेला मग जिंदा जाऊ का इशिकस कदालिक बोले इशिकस इशिकस मेला मग अल्लाह त्याला जिंदा करतो ना जे किशी जमीनने पाऊस घालून अल्लाह त्याला मेला मग जिंदा केलं तुम्ही आपले दोरीन पलतात इशिकस इन्साना को मेला मग अल्लाह त्याला जिंदा करतो तिजले कडे काही वळले ना दुनिया भीतर अल्लाह दाखडते वाटे की तुमका फौसे अल्लाकडे जवाब देऊ कास जे किशी ही जमीनने जिंदा करता मी किशी जिंदा करतो तासब तुम्ही निक्के काम करा गलत काम करते वाटे ते का सही वलखते वाटे तरी वलखा की ही शैताना तर्फे नव्हते हे जे भीतर आमका तोबा करू का अल्लाह रे रुजू करू का दुसरी चीज हिदायत आणि गुमराही अल्लाच्या हातात असली आम्ही अल्लाकडे तौफीक मागते राहू का अल्लाकडे गुमराही पासून पनाह मागते राहू का तिसरी चीज आम्ही निक्के काम करते वाटे अगर कोणी ऐके ना भल्ली समजो ना मग अफसोस करूची जरूरत नाही समजवचे काम आमचे ईमान हाडूचे ना हाडूचे काम ते अल्लाह तर्फे नव्हते आमका अफसोस करून फायदा नाही अल्लाह ताला सही वल खजार नसीब करून आपलं पैगाम उलखून त्याच्या मुताबिक सालुची तौफीक दो आमीन وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.